ئەسسالامۇئەلەيكۇم. مېنىڭ ئاۋازىم قانداقراق چىقىۋاتىدۇ، قېرىنداشلار؟ بىر ماڭا توغرىلىق ئۇچۇر بەرگەن بولساڭلار. ئالو. قەدىرلىك قېرىنداشلار، ئانداق بولسا، قۇرئان سۈرىلىرىنىڭكى كىملىكى، يەنى بىز نەچچە كۈن يېڭىسىتىپ كېلىۋاتقان قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن دەرسىمىزدىكى 34-دەرس. شۇ دەرسىمىزنى بۈگۈن باشلىۋالايلى. فېيسبۇكتىكى بارلىق قېرىنداشلار، ھەممىڭلار ياخشى تۇرۇۋاتامسىلەر؟ بۈگۈن دۈشەنبە. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئاۋاز قانداقراق كېلىۋاتىدۇ؟ باتۇر قېرىندىشىم، ئاۋازىم، مىكروفون سىناۋاتىمەن ھازىر. بۇ مىكروفوندىن ياخشى كېلىۋاتامدۇ ئاۋاز؟ ياخشى كەلگەن بولسا، بىرنى بېسىڭ. سىزدىن جاۋاب كۈتۈۋاتىمەن، قېرىندىشىم. ئاۋازنى تېخىمۇ ياخشى چىقارمىدىكى دېگەن نىيەتتە بۇنى ئىشلىتىۋاتقان. بولمىسا مەن ئۆزۈمنىڭكى باشقا فېيسبۇكتىن سىناپ باقساممۇ بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بىراز ۋاقىتلارنى ئالىدىغان بولدۇم. خاپا بولمايسىلەر. ئاۋازىم قانداق كېلىۋاتىدۇ؟ ئاۋازىم ياخشى. Sesim iyi geliyor mu? Sesim iyi geliyor mu? Alo? Evet, böyle daha iyiymiş. Alo? Evet, böyle daha iyiymiş. Alo? Tamam, anladım. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ، قېرىنداشلار. بۈگۈنكى تۇنجى قېتىملىق دەرسىمىزنى باشلىۋالايلى. بۇ سۈرىلەرنىڭ كىملىكى دېگەن دەرسىمىز. قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن دەرس. بۇ دەرسنى مۇشۇ تور يۈزىدە قۇرئان ھالقىسى قىلىپ كېلىۋاتقان، ئادەتتە ئەتىگەنلىكلىرى بولۇۋاتاتتى. بۇ دەرس بۈگۈن ئەتىگەن باشقا ئىشلىرىم چىقىپ قالدى، خاپا بولمايسىلەر. شۇنداق بولسىمۇ ھازىر ھەرقايسىڭلار بىلەن بۇ دەرسنى ئورتاقلاشماقچى. يەنى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتابنى مەن بېشىدىمۇ سىلەرگە كۆرسەتتىم. شۇ قۇرئاندىكى 114 سۈرىنى، ھەر بىر سۈرىدە زادى نېمە دېمەكچى، بۇ سۈرىنىڭ ئىسمى قانداقسىگە مۇشۇنداق قويۇلاپ قالدى. ئۇنىڭدىن كېيىن سۈرىدىكى، سۈرىنىڭ نازىل بولۇش تەرتىپى، ئۇنىڭدىن كېيىن نازىل بولۇش سەۋەبى، يەنى نۇزۇلى سەۋەب دەيدۇ، نۇزۇلى تەرتىپ دېگەندەك. شۇلارنى بىرگە يازغۇچىنىڭكى يازغانلىرىنى باتۇر قېرىنداش، باتۇر قاراخانلىق قېرىندىشىمىز تەرجىمە قىلغان. مەن ھازىر بۇ دەرسنى سىلەرگە سۇنماقچى بولۇۋاتىمەن. يەنى بىرگە ئۆگىنىپ كېلىۋاتقان بىر دەرس. بۈگۈن 34-دەرسىمىزنى داۋام قىلىمىز. قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، يەنى سۈرە ھۇمەزە. بۇنىڭكى سۈرە ھۇمەزەنىڭكى كىملىكىنى بىرگە ئۆگەنمەكچى. سۈرە بىرىنچى ئايەتتە تىلغا ئېلىنغان سۇخەنچىلىك قىلىش، ئەيىبلەش دېگەن مەنىنى بىلدۈرىدىغان ھۇمەزە كەلىمىسى بىلەن ئاتالغان. ئاشكارا، يوشۇرۇن، ئالدى-ئارقىسىدىن دائىم تۆھمەت قىلىپ قارا چاپلىغان، چېقىشتۇرۇپ ئەيىبلىگەن ۋە ئەيىب ئىزدەپ يۈرگەن كىشىلەر ئۆزىگە زۇلۇم قىلدى. ئۇلارنىڭ ھالىغا ۋاي! يەنە بۇ سۈرە ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىگىلام خىتاب قىلامدۇ دېگەن چاغدا، ياق، ئۇنداق ئەمەس. قۇرئان سۈرىلىرىنىڭكى، قۇرئان ئايەتلىرىنىڭ ھېچقانداق بىرسى ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىگىنىمۇ خىتاب قىلمايدۇ. بۇ قىيامەتكىچە كۈچكە ئىگە. شۇڭا بەزى مەزھەپ ئالىملىرى بەزى سۈرىلەرنىڭ ياكى بەزى ئايەت، يەنى بەزى ئايەتلەرنىڭ نەسخ قىلىنغانلىقىنى سۆزلەيدۇ. بىز نەسخ قىلىنغانلىقىغا ئىشەنمەيمىز. ئاللاھنىڭكى ئايەتلىرىنىڭكى قىيامەتكىچە كۈچكە ئىگە ئىكەنلىكى، ھۆكۈملىرىنىڭكى، شۇنىڭغا ئىشىنىمىز. شۇڭا ما يەردە مانا ئاشكارا يوشۇرۇن، ئالدى ئارقىسىدىن دائىم تۆھمەت قىلىپ قارا چاپلىغان، چېقىشتۇرۇپ ئەيىبلىگەن ۋە ئەيىب ئىزدەپ يۈرگەن كىشىلەر ئۆزىگە زۇلۇم قىلدى. ئۇلارنىڭ ھالىغا ۋاي دەيدۇ. ئەمدى قارىماققا، باش مۇشۇ ۋەھىينى ئېلىپ كەلگەن رەسۇلىمىزنى شۇ بىئارام قىلىپ، مۇشۇنداق قىلساق، ئىنشائاللا بۇ ئۆزىنىڭكى رىسالەتنى يەتكۈزۈش ۋەزىپىسىدىن، ئىنسانىيەتنىڭكى بەخت سائادىتىنىڭكى رېتسېپى بولغان قۇرئانى كەرىمنى، قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىنى يەتكۈزۈشتىن ۋاز كېچەمىكىن دەپ قىلمىغان قىلىققا باغلىق. زاتەن ۋەھىينى يەتكۈزىمەن، ۋەھىينى بىرگە ئۆگىنەيلى. مۇشۇ ۋەھىينى تېخىمۇ ياخشى چىڭ تۇتۇپ ئېغىز چىشىمىزدا ماڭايلى دېگەن ئادەملەرگە مانا بولۇۋاتىدۇ بۇ ئىشلارچۇ. بۇنىڭكى ھاياتىڭلاردا ئۇنى ئۆزۈڭلار تېتىپ ھېس قىلىسىلەر. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ باشقا بىر نەرسىگە ياكى ئۆزى ئەكېلىۋالغان بىر ئىسلام دىنىغا ئىشىنىپ ماڭغان ئەمەس. ئۇ شۇ ئاللاھنىڭكى رەسۇلى، پەيغەمبىرى، ئۇ يەتكۈزگىنى قۇرئانى كەرىم. چىڭ ئېسىلىپ ماڭغىنىمۇ قۇرئانى كەرىم. تامام. ھۇمەزە، لۇمەزەگە ئوخشايدىغان بىر جۈپ ئۇقۇملار خۇددى مۇزەممىل، مۇددەسسىر، يەنى بىر جۈپقا ئوخشاش بىر مەنىنىڭ ئىككى قۇتۇبىنى ئىپادىلەيدۇ. ئاشكارا يوشۇرۇن، ئالدى ئارقىدىن مەنىسى مەزكۇر كەلىمىنىڭكى بۇ ئالاھىدىلىكىدىن كېلىپ چىققان. نېمە ئۈچۈن بۇ يەردە مەزكۇر كەلىمىنىڭ ھەمماز ۋە لەمماز شەكلى ئىشلىتىلمىگەن دەپ سورالغاندا، بۇنىڭ جاۋابى ناھايىتى ئېنىق. جانابى ئاللا، خاپا بولمايسىلەر. جانابى ئاللا بىزنىڭ گۇناھلارنى ئەمەس، گۇناھكارنى ئەمەس، گۇناھنى نىشان قىلىشىمىزنى ئىما قىلماقتا. بىزنىڭ گۇناھكارنى تۈگىتىشىمىزنى ئەمەس، گۇناھنى تۈگىتىشىمىزنى، گۇناھكارنى ئەمەس، گۇناھنى نۇقتا قىلىشىمىزنى ئىما قىلماقتا. يەنى بىر ئادەم گۇناھ ئۆتكۈزگەن بولسا، ئاشۇ گۇناھسى بىلەن ئاشۇ ئىنساننى ئايرىۋېتىڭ دېمەكچى. كەچكىچە شۇ بىگۇناھ قىلىپ قويغانلىقى تۈپەيلىدىن ئۇ ئادەمنىڭ ئۈمىدىنى ئۈزمەڭ. پەرۋىش قىلىڭ ئۇنىچۇ. سىزمۇ بۇرۇن ئاشۇنداق گۇناھكار ئىدىڭىز. شۇ گۇناھىڭىزغا سىزمۇ تۆۋە قىلىڭ. ئۇنىڭغىمۇ تۆۋىنىڭكى دەرۋازىسىنى ئاللا ئوچۇق قىلغان يەردە قىيامەت قايىم بولغۇچە سىزمۇ بىراز سەبرى قىلىڭ قېرىندىشىم. ئۇنىڭغا بىر توغرا يولنى تېپىۋېلىشنىڭكى يولىنى سەن كۆرسىتىپ قوي، ياكى بولمىسا شۇ توغرا يولغا ئەكەپ قوي ئۇنىچۇ. شۇ يولغا سەۋەبچى بولغىن دېمەكچى. شۇڭا، قېرىنداشلار، گۇناھ بىلەن گۇناھكارنى ئايرىش پىرىنسىپىغا ئەمەل قىلايلى. سۈرە مەككىدە نازىل بولغان. دەسلەپكى مەزگىلدىكى نۇزۇل تەرتىپلىرىدە قىيامەت ۋە مۇرسەلات سۈرىسىنىڭ ئارىسىغا تىزىلغان. بۇنىڭغا ئاساسلانغاندا، بۇ سۈرە نۇبۇۋۋەتنىڭ 4-يىللىرىنىڭ ئاخىرلىرىدا ياكى 5-يىلنىڭ باشلىرىدا نازىل بولغان بولۇشى مۇمكىن. مەككە مۇشرىكلىرىنىڭ رەسۇلۇللاھنىڭ دەۋىتىگە قارىتا تۇتقان ئىنكار پوزىتسىيىسىنى مۇنداق تۆت دانە باسقۇچقا بۆلۈشكە بولىدۇ. مەن ماۋۇ سۈرىنىڭكى ئىسمىنى مەن يېزىپ قوياي. سۈرە ھۇمەزە. بىزنىڭ قېرىنداشلار، يېڭى كەلگەن قېرىنداشلار بولسا، بۇنى بىلىۋالسۇن دېگەننى نىيەت قىلماقچى. ھۇمەزە 34-دەرس. يەنى سۈرىلەرنىڭ كىملىكى دېگەن كىتابتىكى 34-دەرسىمىز. بىز بۇنى مۇشۇنداق داۋام قىلايلى، قېرىنداشلار. دېمەك، سۈرە مەككىدە نازىل بوپتىكەن. ئۇنىڭدىن كېيىن مەككە مۇشرىكلىرىنىڭ رەسۇلۇللاھنىڭ دەۋىتىگە قارىتا تۇتقان ئىنكار پوزىتسىيىسىنى مۇنداق تۆت باسقۇچقا بۆلۈشكە بولىدىكەن. بىرىنچىسى، سۈكۈت قىلىش. ئىككىنچىسى، مەسخىرە قىلىش. ئۈچىنچىسى، تۆھمەت قىلىش. تۆتىنچىسى، رەسمىي ئەزىيەت يەتكۈزۈش. بىرىنچى، سۈكۈت قىلىدۇ ئۇلارچۇ، قاراپ باقىدۇ. ئىككىنچى، بولمىغاندىن كېيىن مەسخىرە قىلىدۇ. ئۈچىنچى، تۆھمەت قىلىدۇ. سىزدە يوق نەرسىنى ئەكېلىپ، ئانداق قىپسەن، مانداق قىپسەن، ئايەردە مائاش ئېلىۋاتىپسەن ياكى مانداق، مانداق دېگەندەك ئايندەك گەپلەرنى قىلىپ، سىزگە تۆھمەت قىلىدۇ. ھەيران قالىسىز. ئۇنىڭدىن كېيىن رەسمىي ئەزىيەت يەتكۈزۈشكە باشلايدۇ. بار ئامال قىلىپ، سىزنى بۇ دۇنياغا تار قىلىدۇ. يەنى ياشاۋاتقان يېرىڭىز سىزگە تار كەلگەندەك بولىدۇ. ئەمما مەزكۇر سۈرە مۇشرىك، يەنى مەككىلىكلەرنىڭ رەسۇلۇللاھنىڭ دەۋىتىگە قارىتا تۇتقان مەسخىرە قىلىش باسقۇچىدىن ئىبارەت دەۋر ئارقا كۆرۈنۈشىنى ئەكس ئەتتۈرۈپ بەرمەكتە. ئەمما پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاز كەچتىمۇ؟ ھەرگىز كەچمىدى. چۈنكى ئۇ ھەتتا بىر قولۇمغا ئاينى، قۇياشنى ئوڭ قولۇمغا، سول قولۇمغا ئاينى تۇتقۇزسىمۇ، مەن بۇ دەۋىتىمدىن كەچمەيمەن دەيدۇ. شۇنداقمۇ يا؟ بۇ، مۇنداق قاراپ باقساق، نۇبۇۋۋەتنىڭ 4-يىلىنىڭ ئاخىرىدا، 5-يىلنىڭ باشلىرىدا. مەن ھازىر دېگەن گەپنى دەيدىغانغا تېخى كەلمىگەن ۋاقتى. ھۇمەزە سۈرىسىنى ئاشۇنداق ئويلايمەن ئەمدى مېنىڭ. ھۇمەزە سۈرىسى ئىنساننىڭ ئۆز جىنسىدىن بولغان ئىنسان قېرىنداشلىرىغا قارىتا تۇتقان تەربىيەسىز قىلمىشلىرىنى روھىي جەھەتتىن مۇھاكىمە قىلىدۇ. خورلاش، ھاقارەتلەش، مەسخىرە قىلىش، قارا چاپلاش، ئىززەت-ئابرۇينى تۆكۈش، غەيۋەت قىلىش، كەمچىلىك ۋە ئەيىبلىرىنى ئىزدەش قاتارلىق قىلمىشلارنى ئەخلاقسىزلىق، روھىي كېسەللىك دەپ قارايدۇ. ئەمدى سىلىمۇ ھاياتىڭلاردا بەلكىم كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. تۆھمەتخور ئىنسان، قارىسىڭىز ئۆزى مۇسۇلمان، بەش ۋاق ناماز ئۆتەيدىغان ۋە ياكى ئۆتىمەيدىغان، ئەمما تۆھمەت دېگەنگە ئۇ قەدەر ئۇستىكى، ئادەم ھەيران قالىدۇ شۇ. بار يوق نەرسىنىڭ ھەممىسىنى دەيدۇ. بار يوق نەرسىنى دەيدۇ دەمۇ تۆھمەتخور. بار بولسا غەيۋەت قىلغان بولىدۇ شۇ. بۇنىڭدا بۇ ئىللەتنى قانداق تەھلىل قىلغىلىكەن دېسە، كەمچىلىك ۋە ئەيىبلەرنى ئىزدەش قاتارلىق قىلمىشلارنى ئەخلاقسىزلىق، روھىي كېسەللىك دەپ قارايدىكەن. بۇ ئەخلاقسىز قىلمىشلارنى رەت قىلغان مەزكۇر سۈرە بۇ قىلمىشلارنىڭ ۋە ئىللەتنىڭ تېگىدە ئۆزىنى بىلمەسلىك ئامىلىنىڭ ياتقانلىقىنى يورۇتۇپ بەرمەكتە. چۈنكى ئۆزىنى بىلمىگەنلەر ئەبەدىي ياشايمەن دەپ ئويلاپ قالىدۇ. يەنى ئۆزىنى تۇتالمىغانلىق ياكى بولمىسا ئۆزىنى بىلمىگەنلىك. ئۆزىنى بىر نەرسە چاغلاپ قالغانلىق. ئىبلىس شەيتانمۇ قانداق قىلىپ ئىبلىس بولۇپ كەتتى دېسە، ئىبلىس قانداق شەيتان بولدى دېسەك، ئۇ شۇ ئاللا ئىنسانغا سەجدە قىل دېگەن چاغدا مالايىكىلەرگە، ئۇ سەجدە قىلمىغان نېمىشقا؟ مەن ئۇنىڭدىن ئۈستۈنتىم، مەن دەپ ئۆزىنى بەك قاتتىق چوڭ بىلىۋەتكەندە. شۇ ئۆزىنى بەك بىلىپ كەتسە، بىر يەردە چاغلاپ قالسا ياكى ئالىم، ھەممىنى بىلەمەن، بىلمەيدىغان نەرسەم يوق دەپ چاغلاپ قالسا، بۇ ئىشلار ئاينا چىقىدۇ. ھەتتا، يەنى بىلگەن نەرسىلىرىمىز، ئويلاپ بېقىڭلار، شەيتان بىلەمتى، بىلمەمتى؟ بىلەتتى. شۇنداقمۇ؟ ئاشۇ بىلگەن نەرسىسى ئۆزىنىڭكى بوينىغا تاقاق بولارلىق. بىلگەن نەرسىلىرى ئۆزىنىڭ خاتا يولغا مېڭىشىغا، خاتا بىلىپ قالغاندا بىر نەرسىنى، ياكى توغرا دەپ بىلگەن تەقدىردىمۇ، ئەمما تەكەببۇرلۇق، ھاكاۋۇرلۇق قىلغاچقا، ئۇ ئاخىرى ئاللانىڭ غەزىپىگە ئۇچرىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده. سەدەقەللاھۇل ئەزىم. ئاشكارا يوشۇرۇن، ئالدى ئارقىسىدىن دائىم تۆھمەت قىلىپ، قارا چاپلىغان، چېقىشتۇرۇپ ئەيىبلىگەن ۋە ئەيىب ئىزدەپلا يۈرگەن كىشىلەر ئۆزىگە زۇلۇم قىلدى. ئۇلارنىڭ ھالىغا ۋاي! مانا بۇ مال-دۇنيا توپلىغان ۋە ئۇلارنى بايلىق دەپ ئويلاپ قالغانلار ئۇ مېلىنى ئۆزىنى دۇنيادا مەڭگۈ قالدۇرىدۇ دەپ ئويلايدۇ. ھەممىمىزدە مۇشۇنىڭغا ئوخشاش بەتقىلىقلار بارمىكىن، يوقمىكىن ئىزدەپ باقساق، ئەينەككە قاراپ باقساق، قۇرئان ئەينىكىگە سېلىپ باقساق، ئۇ ئەلگەكتىن تاسقاپ باقساق ئۆزىمىزنىچۇ، ئورتىغا چىقىدۇ بۇ نەرسە. بۇ سۈرىنىڭ مەككىدە نازىل بولغان سۈرىلەر ئارىسىدىكى قېرىندىشى قەلەم سۈرىسى بولۇپ، مەدىنە سۈرىلىرى ئارىسىدىكى تەپسىرى ھۇجۇرات سۈرىسىدۇر. ھۇجۇرات سۈرىسىنى مەدىنىدىكى سۈرىلەر ئىچىدىكى قېرىندىشى دەپتۇ. سۈرىنىڭ ئاساسىي تېمىسى ئەخلاق بولۇپ، سۈرە كىبىرلىك، ھاكاۋۇر كىشىلەرنىڭ پسىخولوگىيەلىك ئالاھىدىلىك ئۈستىدە مۇھاكىمە ئېلىپ بارىدۇ. سۈرە تىلغا ئېلىنغان مال ئەسلىدە تەقۋا، مەسئۇلىيەت تۇيغۇسىدىن سىرت، باشقا كىشىلەردىن پەرقلىق ھالدا ئىگە بولغان بارلىق نەرسىلىرىمىزگە ۋەكىللىك قىلماقتا. باشقىلارغا قارىغاندا كۆپرەك ئىگە بولغان نەرسىلەرنى ئۇلارغا ئىگە بولمىغانلارغا قارىتا ئۇلارنى كەمسىتىش، خور كۆرۈش، ئۇلارنىڭ ھەققىنى دەپسەندە قىلىش ۋە ئىززەت-ئابرۇيىغا تىل تەگكۈزۈش سەۋەبى دەپ قارىغانلار ئىسىت سېنىڭ ھالىڭغا دېيىلگەن ھۇمەزە ۋە لۇمەزە سىنىپىغا كىرىدۇ. بۇ تۈردىكى كىشىلەر ئەلىمى يۈرەكلەرگە يېتىپ بارىدىغان ئازابقا دۇچار قىلىنىپ، قاتتىق خارلىنىدۇ، ئازابلىنىدۇ. يەنى ئۇنداق ئىنسانلارنىڭ ئۆزى ئۆزىنى ئازابلاپ، گۆشىنى تىتىپ يېگۈدەك بولاپ، باشقىلار ئۆزىنى ئېشىپ كەتسە ياكى بولمىسا ئۆزى دېمىگەن گەپنى، ئۆزى دېمەكچى بولغان گەپنى باشقىلار دەپ سالسا، چىدىيالماي، كېچىلىكى ئۇخلىيالماي بولۇپ كېتىدىغانلىقى ھەممىمىزگە ئايان. بەلكىم بەزىدە بىزمۇ ئاشۇنداق قىلىپ قالغان بولۇشىمىز مۇمكىن. تۆۋە قىلساق، ئاللا كەچۈرىدۇ. شۇڭا ئەمدى ما يەردە ئەخلاق مەسىلىسى توغرۇلۇق ئاساسلىقى توختىلىپ ئۆتەيلىككەن بۇ سۈرە. ئەخلاقنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى مەن مۇسۇلمان بولاپ، مۇشۇ يىللارغا كەلگەن چاغدا، مۇشۇ نەچچە يىلنىڭ ئىچىدە، مۇشۇ يېقىنقى يىللاردىن بۇيان، يەنى 4-5 يىلنىڭ ئىچىدە ئاجايىپ ھېس قىلىپ يېتىگلىگەن ئۈچۈن. يەنى بىر ئادەم، ئەمدى دادام شۇنداق دەيدىغان، بالام، ئادەمدە ئىلىم بولغان بىلەن ھېساب ئەمەس، رەھمەتلىك نۇر ئىچىدە ياتسۇن. ئادەمدە ئەخلاق بولمىسا بولمايدۇ. ئەينشتىين، مەسىلەن، ئاتوم بومبىسىنى ياسىدى، كېيىن قانداق بولدى؟ پۇشمان قىلغان يېرى بار، مەسىلەن، شۇ ئاتوم بومبىسى بىلەن ياپونىيەدىكى نەچچە مىڭلىغان ئىنسان، مېنىڭ بىلىشىمچە، 20 مىڭ ئىنسان بىر ئاتوم بومبىسىنىڭكى تاشلىنىشى بىلەن شۇ يەردە بىر تال كۇنۇپكىنى شۇنداقلا بېسىشى بىلەن ئۆلۈپ كېتىگلىك. ئۇنىڭدىن باشقا ئەخلاقسىز ئادەملەرنىڭ قولىغا ئۆتۈپ كەتكەن، مەسىلەن، نوبېل مۇكاپاتى دەيمىزغۇ، نوبېل پارتلاتقۇچ دورىنىڭ ياسىغۇچىسى بولغان ئادەم، شۇ نوبېلمۇ ئەمدى ئۆزىنىڭكى شۇ ياساپ چىققان نەرسىسىنىڭكى كېيىن ئۇرۇشلاردا قوللىنىلىپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشلىرى، ئاشۇنداق دۇنيا ئۇرۇشلىرىدا قوللىنىپ، نۇرغۇن ئادەملەرنىڭ ئۆلۈپ كېتىشىگە سەۋەب بولغانلىقىنى ئۇقسا، ئۇمۇ قاتتىق كۆڭلى يېرىم بولىدۇ دەپتۇ. دېمەككى، نوبېلنىڭ قايسى بۇ يىلدا ئۆلۈپ كەتكەنلىكى ئېسىمدە يوق-دە، شۇڭا دەۋاتىمەن. ئەمدى ئۇ ۋاقىتلاردا تاغلارنى يېرىپ، تامام ئۇزاق يوللار يېقىنلاشتى، نۇرغۇن تەس ئىشلار ئاسانلاشتى دەيلى. ئەمما ئەخلاقسىز بىر ئادەمنىڭ قولىغا بىلىم، ئىلىم چىقىپ قالسا، دۇنيانى، بىزنىڭ جەننىتىمىزنى، جەننەتتەك ياشاڭلار دېگەن بۇ دۇنيانى بىز جەھەننەمگە ئايلاندۇرىدىغانلىقىمىزنى تارىخ بىزگە كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. بۇنى ناھايىتى ياخشى ئۆرنەكلىرىنى ھەممىمىز ئوقۇغان كىتابلىرىمىزدىن، ياشىغان ئەھۋاللىرىمىزنى بىلەلەيمىز. ئويلاپ بېقىڭلار، مانا قورال چىقىپ قالسا، بىر قېرىنداش بىر قېرىنداشنى ئۆلتۈرىدىغان گەپ. قولىغىچۇ. نېمىشقا؟ ئەخلاق يوق، تەقۋالىق يوق، ياكى بولمىسا ئۆزى بىلگەن نەرسىسىنىڭكى قۇلى بولاپ كېتىگلىك. ياكى بولمىسا ئۆزىنىڭكى پىكرىنى، ئۆزىنىڭكى ئىدېئولوگىيىسىنى، چۈشەنچىسىنى قۇرئاننىڭ ئەلگىكىدىن، ئاللاھنىڭكى قۇرئانىدىن، ئاللانىڭ دېگەن بۇيرۇقلىرىدىن، ھۆكۈملىرىگە سېپ بولماي، ئۆزىنىڭكى ئاشۇنداق مەزھەپچىلىك ئىدېئولوگىيىسى ياكى بولمىسا ئەسەبىيلىكى ئۇنىڭ كۆزىنى ئېتىۋېلىپ، ئۇندىن كېيىن بىر-بىرىمىزگە ئوق ئاتىدىغان، ئۆلتۈرىدىغان، بوغۇشىدىغان دۈشمەن ئاينى قىلىپ، بىز مېيىندە مۇشۇنداق بىر-بىرىمىزنىڭ ئورىسىنى كالايدىغان، جەھەننەمگە يوللايدىغان مۇشۇنداق ئىشلار ئەمدىچۇ كۆپ. بۇنى يېنىمىزدىكى سۈرىيە، ئىراق دېگەن يەرلەردىكى ئىشلارغا قارىساق، بىز ناھايىتى ئوبدان بىلەلەيمىز. بۇنى تېتىپ باققانلار بار، ياشاپ باققانلار بار، قالدىسى. ئەنە بۇنى بۇ يەردە كىمنىڭ خاتا، كىمنىڭ توغرا دەپ ھۆكۈم قىلىپ يۈرۈشنىڭ ئورنى يوق. بىز زاتەن ئۇسۇلنى دەپ قويدۇق. دۇنياغا قايسى رۇجەكتىن، نېمىدىن قارايدىغانلىقىمىزنى، نېمىنىڭ ئەلگىكىدىن تاسقاپ ئۆتۈشىمىز كېرەك ئىكەنلىكىنى. شۇڭا قېرىنداشلار، بۇنى بىز دېمەيلىك، ئاللا ئۆزى دەيلىك. شۇڭا ھۇمەزە ۋە لۇمەزە سىنىپىغا كىرىدۇ. بۇ تۈردىكى كىشىلەر ئەلىمى يۈرەكلەرگە يېتىپ بارىدىغان ئازابقا دۇچار قىلىنىپ، قاتتىق خارلىنىدۇ، ئازابلىنىدۇ. ھەرگىز ئۇنداق ئەمەس، دەل ئەكسىچە، يەنە، بىسمىللاھىررەھمانىررەھىم. كەللا لەيۇنبەزەننە فىل ھۇتەمە، ۋە ما ئەدراكە مەل ھۇتەمە، نارۇللاھىل مۇقەدە. سەدەقەللاھۇل ئەزىم. ھەرگىز ئۇنداق ئەمەس. دەل ئەكسىچە، يىلاندەك تولغاندۇرۇۋېتىدىغان ۋە ئەلىمى يىلىكىدىن ئۆتۈپ كېتىدىغان، لاۋۇلداپ تۇرىدىغان ئوتقا تاشلىنىدۇ. سەن يىلاندەك تولغاندۇرۇۋېتىدىغان ئۇ ئوتنىڭ نېمە ئىكەنلىكىنى قانداق بىلەلەيسەن؟ ئۇ ئاللا ياندۇرغان ئوتتۇر. ئۇ ئوتنى، تامام يېنىقلىق ئوت بار، ئەمما شۇ ئوتقا كىرىشىگە سەۋەب بولغان نەرسە نېمە دېسە، ئۆزىمىز. ئۆزىمىزنىڭ قىلغان ئىشلىرى. ئاللا سىزنى مەكەن-مەكەن تاشلىمايدۇ دېگەنكۈچۇ. ئۆزىڭىز شۇ يەردە ئۆزىڭىزنى ئىتتىرىپ، ئاشۇ ھاڭنىڭ ئالدىغا ئاپىرىسىز. ئاللا ئۆزى سىزگە توغرا يول، خاتا يولنى كۆرسىتىپ قويغانلىق. پەقەتلا مۇ يەردە مۇنداق بىر نەرسە بار، جەھەننەم دېگەن بىر نەرسە ئوتى لاۋۇلداپ تۇرىدىغان دەگلىك. ئۇنىڭدىن كېيىن ئىككى يولنى كۆرسىتىگلىك، مەن ساڭا ئەقىلنى بەردىم، ۋىجداننى بەردىم دەگلىك، روھىمىزنى، قۇرئانى كەرىمنى بېرىپ تۇرۇپ، مۇشۇنىڭ بىلەن ئوزۇقلاندۇرغىن دەپ بىزگە توغرا خاتا يولنى كۆرسىتىپ قويغانلىق. بىز شۇ قۇرئاننى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن، قۇرئاننى چۈشەنمىگەنلىكىمىز ئۈچۈن ئاشۇنداق ئوتلارنىڭ ئىچىگە ئۆزىمىزنى ئاتىۋاتىمىز ئەمدى شۇ. شۇڭا بىز دېمەكچى بولغان نەرسە باشقا نەرسە ئەمەس، قېرىنداشلار. شۇ قۇرئانى كەرىمنى قولىمىزغا ئالايلى، باشقىلارغا ھۆكۈم پىچىدىغانغا ئەمەس، ئۆزىمىزنى شۇ قۇرئاننى ئەينەك قىلىپ، شۇنىڭغا سالىدىغانغا، ھاياتىمىزنى شۇنىڭغا ياشايدىغانغا تىرىشايلى دېدۇق. تەكشىدە تۇرمىسۇن، ئۇنىڭ ئەرەبچىسىنى ئوقۇپ، ئۇيغۇرچىسى ئوقۇمايدىغان ئەخمىقانە ئىشنى قىلماڭلار دېدۇقچۇ. يەنى ئەرەبچىسىنىمۇ ئوقۇ، ئۇنىڭغىمۇ ساۋاب بار. ئەمما ئوقۇغان نەرسەڭنى چۈشەن، چۈشىنىش ئۈچۈن ئۇيغۇرچىسىنى ئوقۇ. ياكى بولمىسا بەك ئۇستا بولۇپ كەتكەن بولساڭ، باشقا تىل، قايسى تىلدا چۈشەنسەڭ، شۇ تىلدىكىنى كۆر دېدۇق. باشقا بىر گەپ قىلمىدۇق. تۆھمەت ۋە قارا چاپلاش سەۋەبىدىن بۇ ھەقسىزلىققا دۇچار بولغانلارنىڭ يۈرىكى قانداق ئەلەم تارتقان ۋە ئازابلانغان بولسا، بۇ جىنايەتنىڭ جازاسىمۇ ھۇتەمەدە بۇ جىنايەتنى سادىر قىلغۇچىلارنىڭ يۈرىكىدە شۇنداق تۇيغۇنى پەيدا قىلىدۇ. ئەمدى بۇ دۇنيانى تار قىلغان بولسا، ياكى بولمىسا بىر ئادەمنى قانچىلىك ئازابلىغان بولساق، شۇنىڭ روھىغا، ئىززىتىگە، شەرىپىگە قانداق داغ تەگكۈزۈپ، ئاشۇ ئادەمگە قانچىلىك دەرىجىدە يۈرىكىنى زەختە، لەختە قىلغان بولساق، ئۇنىڭدىن بىز قاتتىق خوش بولۇپ كەتكەن بولساق، سۆيۈنۈپ كەتكەن بولساق، ئەينە ئۇنىڭكى نەتىجىسىنى بۇ دۇنيادا ياكى بولمىسا ئۇ دۇنيادا كۆرىدىكەن. شۇڭا بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەللەتى تەتتەلىئۇ ئەلەل ئەفئىدە. سەدەقەللاھۇل ئەزىم. ئۇ شۇنداق بىر ئوتكى، ئۇنىڭ ئەلىمى يۈرەكلەرگە يېتىپ بارىدۇ. يۈرەكنىڭ دەردىنى تارتىۋاتقان، مۇشۇ توغرۇلۇق قاتتىق ھەسرەت، نادامەت چېكىۋاتقان، غەم، قايغۇ بىلەن ئۆرتىنىۋاتقان قېرىنداشلار، ئەمدى بۇ ئەلەمنى، يۈرەكتىكى ئەلىمىنىڭ قانداق بولىدىغانلىقىنى چۈشىنىپ يېتىدۇ. يەنى، خىيانەت قىلغان فىترىتى، باستۇرۇلغان ۋىجدان چۇقانى، ھاۋايى ھەۋىسىنىڭ ئىختىيارىغا تاپشۇرغان ئىدراكى ۋە يامانلىققا مايىل قىلىنغان يوشۇرۇن ئېڭى ئاللاھتىن مەھرۇم قالدۇرۇلغانلىقىنىڭ ئازابى بىلەن ئىگىسىنى كۆيۈپ پۇچىلاندۇرغان بىر جەھەننەمگە ئايلاندۇرىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. إنها عليهم مؤصدة في عمد ممددة. صدق الله العظيم. مانا بۇ ئوت ئۇلارنىڭ ئۈستىگە تاشلىنىدۇ. ئۇلار ئېگىز تۈۋرۈكلەرگە باغلىنىدۇ. ئۆزى ياتقان زىندانلارغا مەھكۇم قىلىنىدۇ. بەلكىم بۇ نۇقتىدا بۇ قىلمىش نېمە ئۈچۈن ئاللاھنى بۇنداق غەزەپلەندۈرىدۇ دېگەن سوئال تۇغۇلۇشى مۇمكىن. قىسقىچە قىلىپ ئېيتساق، بۇ مۇئامىلە كىشىنىڭ ئۆزىنى ئاللاھنىڭ ئورنىغا قويغانلىقىدۇر. چۈنكى ئىنسانلارنىڭ ئەمەل دەپتىرىنى ئاللاھ تۇتىدۇ. خاتالىقلىرىنى ۋە ئەيىبلىرىنى ئاللاھ خاتىرىلەيدۇ. پەرىشتىلەر ئاللاھنىڭ ئەمرى بىلەن بۇ ئىشلارنى ئادا قىلىدۇ. باشقىلارنىڭ خاتالىقلىرىنى ۋە ئەيىبلىرىنى ئىزدىگۈچىلەر ئاللاھقا خاس بولغان ئىشقا تالىپ بولماقچى بولغانلار بولۇپ، بۇلار ھەددىدىن ئاشقانلىق بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلىرىم، نۇزۇل تەرتىپىگە كۆرە، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىدىن 34-دەرس، سۈرە ھۇمەزە، بۇ قۇرئاننىڭكى ئاشۇ سۈرە ھۇمەزەدىكى توققۇز ئايەتنى مانا مۇشۇنداق تەھلىل قىلىپ چىقىپتۇ ئۇستاز. شۇڭا ئەمدى بۇنى بىزگە تەرجىمە قىلىپ بەرگەن ئەندەر قاراخانلى دەپ ئۆتىدۇ فېيسبۇكتا. باتۇر قاراخانلى قېرىندىشىمىز ئۇ. ئۇنىڭغا ۋە سىلەردەك بۇنى تىڭشىغان بارلىق قېرىنداشلارغا ئاللاھتىن رەھمەت تىلەيمەن. ئاللا ھەممىمىزنىڭكى زېھنىنى ئېچىۋەتسۇن. بولۇپمۇ ئەخلاق، ئەخلاق ئىماننىڭ مېۋىسى، قېرىنداشلىرىم. ئەخلاقىمىزنىڭ گۈزەل بولۇشىنى. ھەتتا ھەدىسمۇ بار توغرۇلۇق. قىيامەتتە تارازىدا، ئاخىرەتتە ئەڭ ئېغىر ئولتۇرىدىغان نەرسە ئەخلاقتۇر دەپ. ھەتتا ئايشە ئانىمىزنىڭمۇ رىۋايىتى بار. كان خلقه القرآن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەخلاقى قۇرئان ئىدى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىشقا كەپتىكەن؟ مەن ئەخلاقنى، گۈزەل ئەخلاقنى يېيىش ئۈچۈن، تاكامۇللىشىش ئۈچۈن كەلدىم دەيدۇ. شۇنداقمۇ؟ ئانداق بولسا بىزنىڭ ئەخلاقىمىز، بىزنىڭ ئوقۇغان قۇرئانىمىز، ئوقۇغان نامىزىمىز، بەرگەن زاكىتىمىز، قىلغان ياخشى ئىشلىرىمىز بىزنىڭ ئەخلاقىمىزنىڭكى ياخشىلىنىش ئۈچۈن بىر سەۋەب بولمىغان بولسا، ئانداق بولسا ئۇنىڭ نېمىگە پايدىسى بار؟ شۇنداقمۇ قېرىندىشىم؟ شۇڭا ئەمدى بۇ سۈرىنى ئۆزۈڭلار بىر باشتىن قايتا ئوقۇپ بېقىڭلار. باشقا تەرجىمىلەرگە قاراپ بېقىڭلار. ئىنشائاللا، بۇنى تېخىمۇ ياخشى ئىدراك قىلىپ، چۈشىنىپ، ئۆزىمىز تېخىمۇ ياخشى ئەمەل قىلىشقا پايدىسى بار. باشقا ئادەمگە پايدىسى يوق. كەچۈرۈسىلەر. ئاللا ھەممىمىزنىڭكى زېھنىنى، قەلبىنى قۇرئانغا ئېچىۋەتسۇن. قۇرئاننى بىزنىڭ فاتىھىمىز قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھە، بۇ يەردە بىر نەرسىنى ئەسكەرتىپ قوياي. ئۆزى ئەسلى ئامېرىكىلىق بولغان، ھازىر ئەنگلىيەدە تۇرۇۋاتقان شەيخ خالىد ياسىننىڭكى ناھايىتى چىرايلىق بىر گېپى بار. يەنى، ئاللا قىيامەتكىچە، ئاخىرەتكىچە بىر ئادەمگە ھۆكۈم قىلىشقا ئالدىرىمايدۇ. ئەمما سەن، ئەي ئىنسان، سەن نېمىشقا ئۇنچىلىك ئالدىراپ كېتىسەن؟ ئۇنى جەننىتى، جەھەننىمى، كاپىر، مۇناپىق، ئاندىغاي، مۇندىغاي دەپ باشقىلارغا ھۆكۈم كېسىشكە سەن نېمانچە ئالدىراپ كېتىسەن؟ دېگەن بىر گېپى بار. يەنى ben Şeyh Halit Yasin'in bir sözünü hatırlıyorum. Yani diyor ki Şeyh, kendisi Amerikalı ama şimdi İngiltere'de kalıyor. Davetçi kişi. Onun söylediği bir çok tatlı bir kelime var, bir cümle hatırlıyorum. Yani Allah ahirete kadar, kıyamete kadar bekliyor. Hüküm biçmiyor. Ama ey insan, sen ne kadar acele ediyorsun? Niçin bir insana hüküm biçmeye o kadar hırslısın, o kadar yani acele ediyorsun? Ama Allah ahirete kadar, kıyamet kadar bekliyor yani. O adam, o insanı bir hayatın, لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا. Yani kimin güzel emellerini yapacağını bilmek için, ayırmak için يەنى ئاللا بىزگە ھايات بەرمىش. يەنى ئۆلۈمدە مۇتلەقا ھەقىقەتتۇر. بىزىم بۇ كۈچۈكچۈك بىر، يەنى بىر فىلىمچىك كىبى بىر ھاياتىمىزنى داھا گۈزەل گەچىرمەك ئۈچۈن قارداشلىرىمىز، باشقا قارداشلىرىمىزگە، باشقا ئىنسانلارا ھۆكۈم بىچمەكتىن كەندىمىزى ئالاقويالىم. ئىنشائاللا. يەنى، دېمەككى، سۈرە ھۇمەزەنىڭ شەيى بىزدە داھا گۈزەل ئەخلاق ئىنشا ئەتمەك ئىمىش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەپپىمىزگە ئىمانىمىزنىڭ، ئىسلامىمىزنىڭ مەيۋىسى بولغان گۈزەل ئەخلاقى كەندىمىزدە ئېدىنمىمىز ئۈچۈن قۇرئانى بىزگە ئاچسۇن، بىزى قۇرئانى ئاچسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھەپپىنىزى ئاللاھا ئامانەت ئېدىيورۇم. ۋە ئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھ.